نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ بسم اللہ کراں۔ مجلس دی آمد ہے، سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ علی دا نام جو آوے غرور جھک ویندے۔ حیاتی ہو، حیاتی ہو۔ علی دا نام جو آوے غرور جھک ویندا ہے۔ علی دا نام سݨ کے حرامی دا خون سک ویندا ہے۔ اس نام دی میں کیا تعریف کراں، قدم رکاب تے آوے قرآن مک ویندا ہے۔ تخلیقات دی دنیا توں آیا آواز جلی دا، میݙا خانہ زاد جمع تھی ڳئے جیڑھا مرکز معیشری دا۔ ایندا رشتہ میں تجویز کیتا محبوب اپݨے دی دھی دا، معراج دا محض بہانہ ہا، رہیا تھیندا عقد علی دا۔ حضرت امام حسین علیہ السلام، جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول ہووے۔ بانیاں دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ مولا سردار عارف خان دی زندگی دراز رکھے، بزرگاں دا سایہ قائم رہوے۔ جیڑھے جیڑھے ذکر پاک شریک ہوئن، آل محمد انہاں دا عمل منظور و مقبول کرے۔ جتنے میݙے بزرگ، میݙے بھرا عزیز ٹر کے آئے ہو، آل محمد تہاݙا عمل منظور کرے۔ مجلس دی ابتدا ہے، میرا بہت پیارا بھائی سردار مخدوم عامر عباس ربانی صاحب بھی تشریف فرما ہن، ٻئے مولا دے مداح خوانی تشریف فرما ہن۔ ساݙی مجبوری ہوندی ہے جو وطنداری ہے، ہر جاہ تے ونڄݨا پوندا ہے، ٻاہر ہی ونڄݨا پوندا ہے۔ ہاں، دعا۔ مولا تہاݙا سایہ قائم کرے، حسین تہاݙی زندگی دراز رکھے۔ اچھے لوگ ہو، ہک اچی آواز نال صلوات پڑھو۔ سرکار امام موسیٰ، امام لقمہ توڑائے، جادوگر جادو نال لقمہ لے لے۔ مولا فرمائے، باز آ جا، میں امام ہاں۔ باز آ جا، میں امام ہاں۔ پھر اے باز نہیں آیا۔ دیوار تے ہک تصویر کھڑی ہئی شیر دی۔ مولا فرمایا، اپݨی اصلی حالت میں آ جا۔ جی۔ اپݨی اصلی حالت میں آ جا۔ ایں شیر پونچھ ماری۔ سرکار فرمائے، اس نوں کھا جا۔ اے کھا ڳئے، ہارون ݙر ڳئے۔ جیڑھے کھا کے مولا فرمائے، ہݨ اپݨے مقام تے جا۔ پھر اوہے تصویر بݨ ڳئی۔ اے ہارون آہدے، مولا، نہ انجا گوشت، نہ ہݙیاں، نہ خون، اوہی اوہے دیوار تے ہے۔ سرکار فرمائے، اساں شے کوں لا شے بݨا ݙیندے ہیں، لا شے کوں شے بݨا۔ اڄ 27 ہے، 25 دا ݙینہہ آئی، ایکوں ظاہر مل ڳئی۔ جیڑھے ظاہر ملیس، سید آہدے دروغا، بسم اللہ، میݙے قریب آ جا۔ جݙاں طعام ݙیندے ہاوے گھندا ہم، جݙاں پاݨی ݙیندے ہم پی چھوڑیندا ہم۔ اڄ میکوں ظاہر مل ڳئی ہے۔ میں تہاݙا ناز دا مہمان ہاں۔ میں زیور نہ ہاں، میں وطن نہ ہاں۔ واہ بھائی واہ۔ آہدے تیݙے کتھائیں وطن ہے؟ سید آہدے میݙا او گھر ہے جتھاں نبی رکدے، جتھاں ملائک آ کے پھردن۔ ݙیکھ آہدے غریب توں غریب قیدی ہووے، اوندی چھیویں مہینے ملاقات ہوندی ہے۔ تیݙا ملاقاتی وی کئی نی آیا۔ تیݙا کوئی وارث ہے؟ سید آہدے میݙے 19 پتر ہن، میݙیاں 18 دھیاں ہن۔ جیڑھے ݙینہہ ڈھلدے میݙیاں دھیاں دروازے تے آ کھڑدن۔ بغداد دا منہ کر کے آہدے، ہݨ تاں ولے آ، ساݙا مدعا تاں نبڑیا۔ سرکار فرمائے، حاکم کوں میݙا ہک پیغام ونڄ ݙے۔ سید آہدے تیݙی قید دی ٹنگ حدود دے وچوں، میں ظلم ݙٹھا ہے ہر رنگ دا۔ میکوں 14 سال رکوع وچ گزرے، مر مر کے وقت ہا لنگھدا۔ نوکراں، میکوں 14 سال رکوع وچ گزرے، مر مر کے وقت ہا لنگھدا۔ میݙے قتل دی عید نصیب نہ تھیوی، تے میں زر دولت نہ منگدا۔ کیڑھی شے منگدا ہیں نہ سیخاں دا۔ منہ موکلا کر، میں رڄ کے تڑپ نہیں سڳدا۔ نوکر، نوکر جوان، واہ سید جوان، نوکراں۔ تیݙی قید دی ٹنگ حدود دے وچ، او میں ظلم ݙٹھا ہے ہر رنگ دا۔ میکوں 14 سال رکوع وچ گزرے، مر مر کے وقت ہا لنگھدا۔ میݙے قتل دی عید نصیب نہ تھیوی، تے میں زر دولت نہ منگدا۔ کیڑھی شے منگدا ہیں نہ سیخاں دا۔ منہ موکلا کر، میں رڄ کے تڑپ نہیں سڳدا۔ روندے ہو؟ صبح the time ہے، موسم دی چیز سݨا رہیا۔ میں اوں سید دی پیا مجلس پڑھدا، جیندی کھا ڳئی قید جوانی۔ ہائے ہائے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ میں اوں سید دی پیا مجلس پڑھداں، جیندی کھا ڳئی قید جوانی، جیندی وچ زندان تے گزر ڳئی مظلوم دی کل زندگانی، جیندی کہیں نہیں تا تل حنک ولائی، توڑے دعویٰ مسلمانی، تے تیݙی میت جیندی میت مزدوراں چائی ہئی، تئیں زخمی ہئی پیشانی۔ الحمدللہ۔ داروغہ، میݙے زیور لہا۔ آہدے ظالم دور، داروغہ دے نعرۂ تکبیر بلند کیتے، زنجیر پرے ونڄ پئے۔ اعجاز امامت نال ڈھلدی ہوئی رات مدینے حویلی اچ پہنچ۔ رضا دی امڑی تہجد پڑھ رہی ہئی۔ جیڑھے قدماں دی آہٹ سݨی اس، بی بی ایویں تڑپی ہے جیویں مچھلی پاݨی توں ٻاہر آندی۔ بی بی آہدی، اپݨا گھر ونڄ ڳول، رضا دے بابے دا گھر ای۔ شاباش، شاباش۔ میں بتول دی نونہہ آں، میں موسیٰ کاظم دی زوجہ آں، میݙا رضا جوان ہے، میں سݙاں رضا کوں۔ ہتھ نہ ٻنھ بھائی جان، بی بی اتے دوڑی ہے جتھاں رضا ستا ہویا۔ بی بی آہدی، اٹھی رضا ٻچڑا، ماء اجڑ ڳئی ہئی۔ کوئی غیر محرم ساݙے گھر ودا ٹردے۔ سید آہدے، اچا نہ ٻول، میں 14 سالاں دا قیدی ہاں۔ متاں میݙے دھیاں دی جاڳ کھل ونڄے، میݙے زخم ݙیکھ کے میݙے دھیاں مر۔ شاباش۔ سید آہدے، آیا جو ہیں، وسدا رہے۔ سید آہدے، میں ول ونڄݨا ہے، میں رضا کوں یتیمی دی پڳ ٻدھاوݨا ہے۔ چم ݙاڑھی متھا پتر رضا دا، ول شاہ دستار ٻدھائی۔ میݙی پڳ دا وارث جیندا رہے، ونڄاں میں تیکوں سمجھائی۔ کل پل بغداد تے پہنچ ونڄے، میݙی خالق قید چھڑائی۔ انج کوئی نہ آکھے تیݙے پیو دی میت مزدوراں ہئی دفنائی۔ یتیمی دی پڳ ٻدھائی اس۔ اوں حجرے چ آئے جتھاں 18 ستیاں ہن۔ جنہاں دھیاں دا پیو قیدی ہووے، انہاں کوں بستر یاد نہیں ہوندا۔ سیدزادیاں قالیناں تے نہیں ستیاں، مٹی تے ستیاں پئین، ہک ٻئے دے ڳل اچ ٻانہہ پاتی۔ دھیاں ہوون تے بھاویں پتر ہوون، ہک فرد ٻہوں پیارا ہوندا۔ جیڑھے ویلے قم دی ملکہ دی سراندوں آ ٻیٹھے، بی بی ایویں ستی ہوئی ہے جیویں یتیم بے وارث ٻال کوں روندے روندے نندر آندی ہے۔ سر جاڳیا تے جاڳ، قیدی بابا ملݨ آئے۔ ماتم کرݨ والا پیو کوں نہیں ملی، بھیݨیں کوں جگا ڳیا جے اٹھو بابا ملݨ آئے وے، میں نوکر ہاں۔ حیاتی ہووی جوانی رڄ ماݨے، مولا وݙے رنگ لاونے، بابے دے درجات بلند ہونے۔ اٹھی کے آلہ پا کے آہدن تیکوں گزر 28 عیداں ڳئیاں احسان دھیاں تے لائی ونڄ۔ اساں سر دے وال کھلیندیاں ہیں، ساݙے سر وچ مٹیاں پائی ونڄ۔ انج کوئی نہ آکھے بے وارثیا، احسان دھیاں تے لائی ونڄ۔ اساں اپݨیاں چادراں ݙیندیاں ہیں، توں کفن۔ دھیاں کوں صبر ݙیوائس۔ دروغے ݙٹھے تاں زیور پیندا ٻیٹھے۔ آہدے جن ڳیاں ہویاں ول نہ ولاں ہویا۔ سید آہدے اساں اوندی رضا دے قیدی ہاں۔ پنجی دی رات جیڑھے ڈھلی ہے تے انہوں ولے۔ نماز تاں پڑھی اس، ظاہر تنگ کیتے سیخاں لڳدیاں رہن۔ امام ٻہندا ٻہندا ٻہہ ڳئے۔ امام دنیا توں ٹر ڳئے۔ بغداد دے شہر اچ اعلان ودے تھیندن، کوئی قیدی ٹر ڳیا۔ شاباش رووݨ والا، بچڑے جیویں۔ سید جو ہوئے، پنجویں رجب کوں وقت صبح دے مومنا بغداد اچ ہوکا ڈھیا۔ کوئی قیدی مر ڳئے زندان دے وچ، جیندا وارث کوئی نہیں تھیا۔ ساکوں لوڑ ہے چوں نہیں۔ مجلس دی آمد ہے۔ میں موسیٰ کاظم دا مصائب پڑھاں تے کئی بندے پریشان تھی کے ݙیکھن۔ توں غربت ݙیکھ، ست پوڑیاں جھکاں قید خانے، 6 محرم جھنگ سٹی۔ حافظ محمد علی خان نے جملہ پڑھائے۔ مجلس مک ڳئی۔ ست پوڑیاں جھکی جا ای جتھاں امام ہا۔ ہک سپاہی آئے، اتوں پکڑائے جتھاں ماں کنگھی ݙیندی۔ پاسے لوا آہدے، میݙے موئے کوں نہ مار، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں ہو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جی، جی، حیاتی ہوئی۔ چند مزدور منگائے نے، نوکر جو ہاں۔ امام دا جنازہ چائے نے، ڳلی دا موڑ کٹیندے آہدے، ہک عورت ہے جیندا نام طوبیٰ ہے۔ اے مکان دی چھت تے ٻیٹھی آہدی ہے، ٻچڑے کہیں دا جنازہ چائی ودے وے؟ کوئی غریب ہے، چند مزدور جنازہ چائی ودے وے۔ اے مدینے دا وسدا قیدی آ، حاکم دا حکم ہے، ایندی میت پل تے رکھݨ پئے ویندی ہے۔ جیڑھے ویلے حاکم دا نام آئے، پل دا نام آئے، آہدی اتھاں ہی رکھو، میکوں کئی ڈھول پئے پوندن۔ جیڑھے ویلے میت رکھݨ ہے، میں تیݙا نوکر ہاں۔ طوبیٰ آہدی ہے، میں چادر اتاری ہے، میݙی زندگی مک ونڄے ہا، میں منظر نہ ݙیکھاں۔ میں ݙٹھے میݙا مولا زیور پاتی پیا، منہ تے پٹ ڳیا جے اجڑ ڳئی آں، مرݨ دے بعد ہی کہیں نہیں۔ شاباش، شاباش، میں روواں، رضا دی دھرتی دے لوگاں۔ الحمدللہ ملنگ تیݙے ٻچڑے جیون۔ پنجی دا ݙینہہ لتھا ہے، پل بغداد تے غریب دا میت رکھݨ ہے۔ اے پچھاں تے ولن، طوبیٰ ویݨ کریندی ٻیٹھی ہے۔ ہارون دا سکا پتریر ہے، جیندا نام سلیمان ہے۔ اے شکار توں ولا آندے، ایندے محلے دی عورت آئی۔ جیڑھے ویلے ویݨ سݨیس، آہدے طوبیٰ کیڑھا پتر مر ڳئی؟ آہدے میݙے چارے مر ڳئے ہوئے نا، میݙا ایہو قضیہ نہ تھیا ہویا۔ اپݨے آپ کوں مومن سݙویندا ودے، امام موسیٰ کاظم ٹر ڳئی، حیاتی ہوئی۔ کاظم دا نام ہے، گھوڑے توں چھلانگ لڳائی، اس مومناں دے ڳل لڳئے، جو پل دے ٻاہروں آہدے پردہ۔ کون ہے پردہ آکھݨ والا؟ آہدے میں نجف چھوڑ کے نہیں آیا۔ آہدے مولا مرد مرداں توں پردہ نہیں کریندے۔ آہدے کلھا نہیں، میݙے نال زہرا ہے، میݙے نال۔ شاباش، شاباش، شاباش رووݨ والا۔ الحمدللہ، تیݙے ٻچڑے جیون، ڳلاں ہووݨ لڳن، مکاݨا ہوئن۔ ایوب عسقلان دا وسدا تاجر۔ ایکوں امام آکھا، میݙا کفن گھن آویں۔ اے پچھدا ودے کتھ لتھا ہے؟ ضعیفہ کون مر ڳئی؟ آہدے میݙا امام ہا جیندا ناں موسیٰ کاظم۔ کاظم دا نام ہے ملنگا، آ کے میت تے جھڑ پیا ہے۔ اے کیا آہدے؟ جے تئیں بے وارث مرݨا ہاوی شاہ، انج بغداد وچ آوے، میکوں نوکر سمجھ کے ݙیوے ہا۔ ایہو درد رسی دا حال ہے۔ میں اپݨیاں، شاباش جی، ہݨ جتھے کھڑے مجمع بہت بڑا ہو ڳئے۔ مکان ݙیکھ، میݙے بھرا دی حسرت۔ جے تئیں بے وارث مرݨا ہاوی شاہ، انج بغداد وچ آوے، میکوں نوکر سمجھ کے ݙیوے ہا۔ ایہو درد رسی دا حال ہے۔ میں اپݨیاں دھیاں گھن نال آندا، شاہی جا اپݨے نال ہے۔ تیݙی لاش تے آ کے روون ہا، ہے وو کھول کے سر دے وال۔ ختم۔ تیݙے کیتے ویݨ پڑھداں۔ 26 دی رات جھلی ہے، محمود لوہار آہدے میݙے ذہن اچ ویݨ ہے، ہائے او میݙی قسمت۔ محمود آہدے کون ہے؟ آہدے میں محمد دی دھی بتول ہاں۔ تیݙی منت ہئی کوئی بے گناہ قیدی مرسی، میں